Bonjour à toutes et tous, merci d'être avec nous ici à l'Institut français de Tunisie en présence de Mouna Issaoui qui a eu l'excellente idée d'organiser pour la première fois en Namur un café Alzheimer, l'opportunité de parler un petit peu différemment de cette maladie. Cet événement est retransmis en direct. Pour ceux qui nous regardent, vous pouvez complètement poser des questions. On les lira avec attention et Madame Issaoui et les panélistes tâcheront d'y répondre. Merci. Merci Bertrand. Je me présente vite fait. Mouna Issaoui, musicothérapeute et doctorante en musicothérapie. Déjà docteur, mais le Covid nous arrête tous. En fait, ravie de vous voir. Comme avec Madame Ghalia, Madame Lucius, en fait, Madame Ahlem, on est tous égaux en face de la maladie d'Alzheimer, bien sûr. Alors, نخليكم ما نطولش عليكم، نخليكم تتفرجوا في فيديو مزيانه وقصيره مش نطول عليكم برشا، ومن بعد باش نحلوا فيها الديبا نتاعنا. Vas-y, en visionnage. I have one resident that Billy opened her eyes, she didn't respond. As much as I tried, I knew her for 2 years. No matter what I tried, the massage wouldn't work, nothing worked. But when we got introduced to the iPods and the family told me the things that she liked, it was amazing once we put the iPod on her. She started shaking her feet. She started moving her head. Her son was just amazed. Okay, can we stop? Because now I'm getting OR. I'm seeing her all over again. Hi, Papa. Hi, Papa. How you doing? All right. Fine. Wait, who am I? Okay, it's Charlie. How long has he been in the nursing home? Approximately 10 years. He was having seizures, and my mother couldn't handle him at all. Of course, it affected me greatly because he was always, fun-loving, singing, every occasion he would come out with a song, no matter where he was. I remember as a child, he used to walk us down the street, me and my brother, and he would stop and do singing in the rain. He would have us jumping and swinging around poles. He was, he was good. He was always into music, always loved singing, dancing. His name is Henry Drea. And looking more or less for religious music for him. Because he enjoys music and he always quoted the Bible. So you'd rather have that for him. We first see Henry inert, maybe depressed, unresponsive, and almost unalive. Henry. Yeah. Henry. Yeah. I found your music. You want your music now? Not really. Let's try your music, okay? And then you tell me if it's too loud or not. Then he is given an iPod containing his favorite music. And immediately he lights up. His face assumes expression. His eyes open wide. He starts to sing, to rock, and to move his arms, and he's being animated by the music. And he used to always sit on a unit with his head like this. He didn't really talk to much people. And then when I introduced the music to him, this is his reaction ever since. The philosopher Kant wants to call music the quickening art, and Henry has been quickened, he's been brought to life. Yeah. I'm going to take the music for 1 second, okay? Just to ask you a few questions. Okay? I'm going to give it back to you.
Okay. The effect of this doesn't stop. It's when the headphones are taken off, Henry, normally mute and virtually unable to answer a simple yes or no questions, is quite voluble. Henry. Yeah. Do you like the iPod? Do you like the music you're hearing? Yeah. Tell me about your music. Well, I don't have one, I mean. Do you like music? Yeah, I'm crazy about music. Yeah, you play beautiful music, beautiful sound. Did you play music when you were, did you like music when you were young? Yes, I went to big dances and things. What was your favorite music when you were young? Well, I guess, Cab Calloway was my #1 band guy I like. What's your favorite Cab Calloway song? Oh, I'll be home there for Christmas. You can come plan on me with plenty of snow, mistletoe, present, red brand new tree. Ow! So in some sense, Henry is restored to himself. He has remembered who he is, and he's reacquired his identity through the power of music. What does music do to you? Give me this feeling of love. No man. Think right now the world needs to come into music, singing. You got beautiful music in. Beautiful, oh, lovely. And I feel this vein of love, dream. Lord came to me, made me holy. I'm a holy man. So he gave me this sound. I'll just say, I miss you. Let's see. Rosalie, won't you love me? Rosalie, sweet time. With this beautiful new technology, you can have all the music which is significant for you in something as big as a matchbox or whatever. And I think this may be very, very important in helping to animate, organize, and bring a sense of identity back to people who are out of it. Otherwise, music will bring them back into it, into their own personhood, their own memories, their own biographies. Merci beaucoup. Merci. Alors, Ahna, oui. Vous êtes toute seule pour enlever le masque. Je peux enlever? Ah, merci. Ça est tout. Alors, la maladie d'Alzheimer. C'est quoi cette maladie mystère? C'est quoi cette pathologie lourde et exigeante? Pourquoi il n'y a pas de traitement encore pour la maladie d'Alzheimer? Il y a plusieurs questions qui se posent jusqu'au nos jours, mais il n'y a pas de réponse vraiment bien définie et bien claire. Alors, comme la maladie d'Alzheimer, ma famille est bien définie. Madame Ghalia Thabel, c'est gériatre et art thérapeute. C'est ma دونك باش نحكيو كيفاش معناها المالادي هذا نشوفوا له دي سوليسيون نون ميديكامونتوز اللي تلعب بيان سور على البسيكولوجي نتاع لاتر هيومان، تلعب على الجانب النفسي بور فريني لا مالادي باش نطولوا اكثر في حياه الشخص معناها باش المرض ما يتقدمش بطريقه سريعه رابيدمون وباش نخليو زاد العائله. Le plus important في المالادي d'Alzheimer مش المرض في حد ذاته جينيرالمون، مش المرض في حد ذاته مي العائله. En fait, c'est la famille qui souffre généralement, n'est-ce pas? شكون معايا وشكون مش معايا؟ Qui souffre plus, le malade ou la famille? Les deux, Au début le malade ou par la famille. Vas-y madame Fat. Généralement, on parle de malade.
déni. Apparemment, ça fait partie de la maladie. Et c'est ce qui les aide à supporter. Surtout lorsqu'ils, voilà, elles sont en une bonne santé, encore jeunes. J'ai l'expérience d'une sœur qui est relativement jeune. Elle est en pleine forme, mais seulement elle a la maladie d'Alzheimer. Elle est dans le début total. Nous souffrons parce qu'on ne sait pas comment ça va. Elle ne veut pas qu'on soit là pour faire à sa place. On a fait de la tutelle, elle n'accepte pas du tout. Elle nie, elle dit qu'elle n'a absolument rien. Et c'est ça notre problème. Nous souffrons énormément. Énormément. Parce qu'on ne sait pas comment elle se souvient de ça. Surtout qu'elle n'a pas d'enfant. La petite, le chirurgie, elle veut garder son autonomie comme elle a vécu toute sa vie. Elle vit dans le déni. Elle n'accepte pas une auxiliaire avec elle tout le temps. Elle n'accepte pas de conseil pour ses médicaments qu'on la fait. Alors qu'elle ne peut pas le faire, elle est inapte. Elle ne peut pas aller à la CNAM pour faire le suivi. Mais elle est dans le déni. Non, moi je sais qu'il m'a dit j'ai fait ça, et donc je dois continuer à faire. Pourquoi vous me mettez à ma place? Je souffre de ça, elle nous rejette, alors qu'on était tous pour elle. C'est ça. اللي قالته المدام تو est-ce que la maladie d'Alzheimer c'est vraiment l'oubli? Les patients, quand ils ont la maladie d'Alzheimer, ce n'est pas un problème de déni, mais ils ne savent pas qu'ils ont un trouble. Donc, ils ne sont pas conscients qu'ils ont des troubles de la mémoire, ils ne sont pas conscients que leur autonomie elle est touchée. Donc, ce n'est pas un déni. Un déni, c'est qu'il est conscient, mais il refuse. Non, les médecins lui en disent vous êtes dans le déni. Elle nie le fait qu'elle a cette maladie. Elle nie parce qu'elle n'est pas consciente qu'elle a un trouble. Ça fait partie de sa maladie. Parce que c'est une stratégie de survie, moi je la comprends. Autrement, il ne pourrait pas survivre. En fait, au début de la maladie, elle est encore au début de la maladie. Donc pour eux, quand on annonce le diagnostic d'Alzheimer, c'est un choc pour eux, qu'ils n'acceptent pas parce qu'ils sont encore conscients. Ils sont encore conscients, ils sont encore au début de la maladie. Donc ils sont dans le déni. On le clé, mais ça allait. On le dit, si on le clé, une voix qui fait, il va détourner cet oubli. On le clé, il y a toujours ce déni au début de la maladie. Donc, il faut savoir comment communiquer avec eux au début de la maladie, leur faire expliquer tout doucement. C'est-à-dire tout doucement leur faire expliquer comme quoi il y a une attaque neurologique, comme quoi il faut l'accepter petit à petit. C'est-à-dire qu'il y a toute une démarche sur le plan psychologique à faire, par palier, jusqu'à ce qu'elle accepte sa maladie et faire avec, c'est-à-dire accepter l'auxiliaire de vie. Et pour ça, il y a des méthodes qu'on utilise. Il y a plusieurs méthodes qu'on utilise avec les psychologues, avec les ergothérapeutes, pour mettre en place tout un système autour du patient pour assurer et pour retarder au maximum cette perte d'autonomie. Il va être autonome jusqu'au moins au stade modéré, au stade numéro 2, il est déjà autonome. Il a des repères. Il a on utilise une sécurité dans les ergothérapeutes. Il y a toute on prend la personne de sa globalité. Il y a tout un staff qui s'occupe de tout ça. Auprès du structure hospitalière, ça peut être auprès de l'association, auprès d'un médecin gériatre qui s'occupe de tout ça. En tant que sœur, elle va vous refuser. Je prends le clé, vous le baissez, allez, marche, carrément. Elle est dans le déni. Donc, il y a toute une communication en général avec un psychiatre ou un gériatre qui peuvent canaliser cette prise en charge, qui est très difficile dès le début. Le début de la maladie, elle est très difficile. Mais une fois en place, on fait avec, elle a ses habitudes, d'autres dans une routine, dans un rituel, et elle finit par l'accepter. C'est ça, la prise en charge. هو ديبا الدموازيل قبيله قالت اللي المرض d'Alzheimer ماهوش كونسيون بالديفيسيونس نتاعو. Je pense que le malade d'Alzheimer il est tout à fait conscient باللي هو قاعد يفقد déjà
les capacités كيك سوا كوغنيتيف ولا كيك سوا هو قاعد يحس اللي فما شوت في كل شيء. دونك هذاك بوتيت اللي يخليه هو ما يقبلش الليد من عند الاخر. علاش؟ على خاطر يحب يعمل وحده مي بلو كابابل. الانكاباسيتي هذيك ترجع عليه بالعكس، تردو هو اما اغريسيف اما ديبريسيف اما ولا يرد الفعل بطريقه ما ينجمش يعبر لك عليها باللونجاج نتاعنا احنا المتواضعه عليه، اما يردها بطريقه انت تقول المرض قاعد يتقدم ولا ما هو ماهوش منجم يعبر عليه بطريقه خاطر ماهوش قابل كما قالت مدام غاليه، فريمون هو مش قابل المرض نتاعو. هذاك علاش احنا لي تريتمون نو ميديكامونتو كوم لار ثيرابي، d'ailleurs هي مدام غاليه تعمل لار ثيرابي، كوم لا ميزيكوثيرابي، كوم l'ergothérapie, comme le zoothérapie, فما برشا دي ثيرابي. سي فري احنا مازلنا ما عندناش منها الكل في تونس، مي مالاد دالزايمر يستحق لي ثيرابي هذوما على خاطر هذوما اللي نجموا بور ستيمولي لا ميموار اي رياكتيفي وزاده باش تخليه هو يحس بالدينيتي. خاطر اقوى حاجه في الليتر هيومان انه يحس روحه انه بلو كابابل، واللي هو خاطر يحس وقتها الدينيتي نتاعو هي اللي تمثل البيرسوناليتي. بيرت دو بيرسوناليتي، تنحي البيرسوناليتي من الليتر هيومان شنو قاعد نحي عباره معناها ما عادش فما، هو يحس ديجا بالبيرت سوسيالمون، هو يحس بالبيرت نيفو ما عادش عنده معناها لي زوبليغاسيون كيف قبل، حياته ما عادش كيف قبل، ما عندوش لي زوكوباسيون كيف قبل، كان هو غوتريتي ما عادش عنده لونجاجمون تاع الخدمه، يحس ديجا في برشا بيرت. البيرت هذاك ممكن هو يحس بإشاك مع المالادي، يحس فيه ديجا في نقص في حياته قاعده تمشي وتطيح على النيفو نتاعو العادي اللي هو باش مش يقدروا بيان سور. اي دونك هذاك كي فا اغرافي المالادي. احنا في تونس فوالا نجيو البلوز امبورطون، في تونس المالادي دالزايمر مازال تابو شويه ولا لا؟ نحب رايكم الشخصي فريمون ستيغماتيزاسيون ولا لا؟ اللي عنده مالاد دالزايمر في الدار يقول فاسيلمون ويهزوا للطبيب فاسيلمون، ولا يتردد برشا ويفكر برشا وممكن حتى يوصل يحشم معناها الجمله؟ نحب اجابه من عندكم. تصور لي ما ما يحشم اليوم اللي يحشموا ما يحبوش يقولوا راهو في تونس مازلنا نخلطوا بين الزهايمر وبين الخرف لا ديمونس. دايوغ كلمه ديمونس ما عادش تتقال خاطر ديجا في الكوليكتيف ماجور ما عادش نقولوا كلمه ديمونس، ما عادش نقولوها حتى في لي ليفر دو بسيكاتري توا ما عادش نقولوا كلمه ديمونس. Les médecins l'utilisent dans leur... Malheureusement, oui, mais on ne veut plus en entendre parler. Maintenant, c'est les troubles cognitifs majeurs, on appelle ça. Et on détermine la maladie. On approche des démence atteint de la maladie d'Alzheimer, atteint de la maladie de Parkinson, atteint de la maladie à corps de lui. Il faut déterminer le nom de la maladie. Ce terme démence, il a été supprimé. Même dans les temps d'octobre, à nous, prochainement, en psychiatrie, كل ما عادش يقولوا كلمة démence. Ça rappelle, bien sûr, qu'il m'a dit. C'est un terme médical. Autrefois, mais maintenant on utilise des termes plus humains. Il y a quelques mois, de ça, moi c'est démence. Et la maladie d'Alzheimer, apparemment, on ne dit jamais il y a. C'est pas une certitude. Le plus probable, ils savent et ils donnent le traitement d'Alzheimer. La démence, elle est là. Médicalement, tous les rapports. Le rapport de... Allez, on va changer, c'est en train de changer, madame. C'est en train de changer. On fait tout, il faut un peu de temps, mais en Europe, aux États-Unis, partout, la détermination de ce mot va de l'eau. Même au sein, on a des nouvelles revues prochaines. Au niveau de la loi. Allez, je ne sais pas, madame, je ne sais pas prochainement. C'est en cours, je ne sais pas de quelle manière, je ne sais pas. Jusque-là, la loi dit, pour les gens pour la mettre sur tutelle et tout. Voilà, sous se marier, c'est le mot démence. C'est malheureusement. Là, c'est ça. Mais ils vont changer. Donc, il m'a pas terminé, puisqu'on parle du traitement non médicamenteux. Le traitement non médicamenteux a été recommandé depuis la Haute Autorité de Santé depuis 2008. Donc, il y a déjà 12 ans de ça.
On recommande ces thérapies, la musicothérapie, l'art-thérapie. Pourquoi? Parce que ça a un impact sur la personne. Alzheimer à différents niveaux. Ça a un impact à différents niveaux. Comme vous savez, le patient atteint de maladie d'Alzheimer, il est toujours dans le sentiment de perte. Il se sent sous-estimé. Il y a le perte hasbi, surtout au début de la maladie. Il sent qu'il y a un perte qui est très très douloureux sur le plan narcissique. Il n'arrive pas à retrouver ses repères, il n'arrive plus à reconnaître les gens qu'il a l'habitude de voir, il n'arrive plus à utiliser les objets, on appelle ça l'apraxie en termes médicaux. Donc il a un sentiment de perte qui est très douloureux. Quand on nous donne l'occasion et la chance dans un cadre de soins, je précise de soins, il y a des ateliers des tables comme Madame Lunet, c'est lié à la musicothérapie comme une musicienne, et là elle est en train de terminer son doctorat en musicothérapie, c'est médical. C'est-à-dire les ateliers et ils se font dans un cadre de soins médicalisés par un art-thérapeute formé et sous prescription médicale. Rien n'est fait au hasard. C'est-à-dire que le médecin gériatre, psychiatre ou neurologue recommande ces thérapies. Ces thérapies, bien sûr, sont recommandées selon des indications. On sait par exemple qu'au début de la maladie, la personne est anxieuse. Il est dans le déni, mais quand il ne retrouve pas ses objets, il n'arrive pas à trouver ses repères, il ne reconnaît pas les gens, il est anxieux. Donc l'anxiété, on peut la faire diminuer grâce à la musicothérapie. La musicothérapie, plusieurs études ont démontré, ça apaise la personne. Ça diminue l'anxiété, voire la dépression chez certains, et le traitement médicamenteux. Il y a une diminution des doses des traitements médicamenteux. C'est-à-dire que les thérapies non médicamenteuses sont un complément au traitement médicamenteux, surtout au début de la maladie. L'art-thérapie par la peinture, quand une personne peint et voit ce qu'il est capable de faire, il se sent valorisé. Il reprend confiance en lui, il partage ses dessins ou ses peintures au sein d'ateliers auprès des proches. Ça peut être les aidants naturels, c'est-à-dire auprès de son épouse ou son époux. Là, il y a beaucoup d'échanges qui se passent parce que quand il y a une satisfaction, il y a une émotion qui se crée, la personne arrive à communiquer, à se remémoriser des moments anciens auprès d'une personne avec qui il a vécu. C'est-à-dire qu'il y a beaucoup d'émotions au cours des ateliers. Et ça, on le remarque, on l'a vu. Ceux qui font de l'art-thérapie l'ont vécu. Et on a des résultats, je ne dirais pas, mais des résultats surprenants. On voit des gens parler des souvenirs anciens. Donc on n'arrive plus à les arrêter. Dès que le processus est déclenché, ils parlent, mais c'est magnifique. Vraiment, l'art-thérapie, la musicothérapie nous a donné de très très bons résultats. Et d'ailleurs, après ces thérapies au dialogue, ils se sentent apaisés, ils sont très calmes, ils arrivent à bien dîner, bien manger. Le soir, ils ont presque la diminution des troubles du sommeil. Donc le sommeil est plus calme. Et cet effet peut durer quelques jours. Donc on recommande cette thérapie 2 à 3 fois par semaine pour mettre un processus en marche. Un rituel et une routine qui s'installe petit à petit. Une routine qui s'installe. Au bout de quelques mois, on remarque qu'il y a une diminution de traitement médicamenteux, que les gens se sentent mieux, qu'il y a une communication qui se crée au sein de la famille et un lien social. Une bonne relation entre le thérapeute généralement et le malade ou la malade. تتخلق ريلاسيون اللي ما تنجمش تفسرها بعض. بالحق هو سيونتيفيكمون شنو يصير في المخ؟ ديما احنا نرجع للمالادي دالزايمر، هو مالادي نيروديجينيراتيف نيرولوجيك. شنو يصير في المخ وقت اللي المالاد يسمع ميوزيك مش نامبورت كال ميوزيك بيان سور، هذاك علاش يلزم بيلون بسيكو ميوزيكال يصير للمالاد بالاول باش احنا نتعرفوا عليه، خاطر حتى المالاد اباتيك وما عادش يتكلم، ما عادش فما كوميونيكاسيون فيربال، اذا نجموا نتعرفوا عليه حتى من غير ما عائلته تعاوننا. علاش؟ كيفاش؟ انت كي باش تاخذ كامل المعطيات اللازمه ومن بعد انت باش تحط الميوزيك اللي تمشي مع الفيكو نتاع المالاد هذاك. اوتوماتيكمون المالاد بالرياكسيون باش يعملها كيك سوا باش يحكي ولا باش تحسوا يتحرك، كيك سوا الكوميونيكاسيون باش تكون يعني فيربال ولا نون فيربال، انت باش تتعرف بالايدونتيتي سونور اللي حطيتها اللي هي تشكي تامبو دي نوت ميلودي الكل، انت باش تتعرف على الشخص
هويته معناها الايدنتيتي نتاعو، ليبوك اللي عاش فيه، علاش هذه مسته، علاش هو يبكي كي يسمع هذه وعلاش يفرح كي يسمع هذه. احنا ديما البيوت بيان سور ميزيكوثيرابي ديما حسب لوبجيكتيف، شنو هو لوبجيكتيف نتاع تيل وتيل مالاد. احنا نقولوا لا مالادي دالزايمر سي لا ميم مي تختلف من بيرسون لبيرسون اخر، سا ديفير معناها دين بيرسون مش نفس اللي يسمعوا هذايا نفس اللي يسمعوا هذاك. وعلاش الميوزيك دون لار ثيرابي اون جينيرال، مي علاش الميوزيك كي توش، احنا علاش حطيت لكم الفيديو هذيك؟ على خاطر شفتوا انتم الباسيون كيفاش كان من الاول هكا، كان اباتيك، كان ميم با فوالا ميم با يتحرك، ميم با تسمعوه يحكي، ادوكو هو تسمع الميوزيك نتاعو اللي رجعت له بيان سور، رجعت له في الميموار، رجعت له معناها في ليبوك اللي هو عاش فيه، ذكرته بدي ديبيزود من حياته، سي سون هيستوار، سي سا بيرسوناليتي، هو سي سون ايدنتيتي سونور، هو هذاك اللي هو سمعه، ادوكو تحسوا اللي الميموار اكتيف، معناها الميموار ولا يتكلم اوتوماتيكمون. دونك هوني احنا اون رياكتيفي شنو البسيكوموتور زاد، خاطر هو ولا يتحرك بدنه فيزيكمون ولا يتحرك، ما عادش كيف قبل، واحنا ذاك البيوت مالاد الجميع لازم ديما يتحرك باش ما يطيحش ديجا هو في لاباتي، باش ما يطيحش يقعد ديما هو في سبات. حاجه اخرى نحبوا زاد نحركوا له احنا ونلعبوا عن حبلين صوتيين هوني هذوك، نحبوا ديما نحركوهم باش هو يقعد ينجم ينطق الحروف وينطق الكلمات. وهوني ندخلوا في الاورتوفوني بيان سور، ندخلوا في باب اخر. احنا زاده لعبنا على الميموار ا لون تيرم ولا ا كور تيرم، مي لعبنا على الميموار، احنا اللي حاجتنا به انه زاده يتذكر، خاطر ديك هو باش يتذكر سافا الميموار سي ستيمولي شويه. لعبنا زاده على كان في مخي فكره بريف، معناها الموسيقى هي الحاجه الوحيده اللي ما عندهاش بلاصه في المخ معينه. اللونجاج انا نحكي تو فما بلاصه واحده قاعده تشعل في مخي تو جينيرالمون، هذاك هو مركز الادراك ومركز الاسقاط، معناها الميساج قاعد يتعدى من البلاصه هذيك كي نخزر، فما بلاصه اخرى كي منعش. الموسيقى الحاجه الوحيده اللي ما عندهاش بلاصه معينه في المخ بارتو، هذاك علاش تقعد انكري يعني في المخ. الموسيقى اللي تمسك انت كشخص ولا انت كشخص هي اللي باش تخليك من بعد تخدم عليها باش تعاون الملاذ هذاك في بيان سور بور فيفر ميو سا مالادي. احنا مش باش نحيو المرض، مش باش نرجعوا الذاكره كومبليتمون، مي او موا بور فيفر ميو المالادي، بور كومونيكي. احنا هذاك اذا نحبوا نخلقوا كومونيكاسيون، احنا نحبوا نحيو الدويات كومبليتمون، خاطر ما فما حتى دواء ينحي الالزهايمر généralement ما فماش دواء. retard, c'est des médicaments qui retardent, mais retard de des traitement effets secondaires. Il y a des effets secondaires. Donc, ce qu'elle veut dire, c'est vrai ce qu'elle a dit, c'est que quand on a un patient Alzheimer, on utilise des méthodes de tout ce qui est stimulation sensorielle. Donc, ça peut être par la peinture, par le visuel et par la musique, par la musique. C'est une porte d'entrée. Pour nous, c'est une porte d'entrée pour le stimuler. Dis-moi, on utilise un canal qui montre tel coup. Donc, elle utilise la musique. La musique qui stimule une partie du cerveau, en général, c'est le pariétal droit. Donc, et qui donne, bien sûr, cette partie de tout le cerveau. Et comme a dit Rémi Rodriguez, la musique fait des gris-gris au cerveau. Donc, on commence à bouger quand on entend la musique. Je connais mes jtards, je commence par la musique. On a mal à chaque hâte, elle dit, il y a toujours une réaction. Donc, il y a une stimulation motrice de la qualité. Plus, quand on entend une musique, on a connu dans l'enquête quelqu'un qui a vécu, il a vécu aux États-Unis, ce qu'on a vu, donc on se rappelle des chansons des années 70, les Richard, donc des années 70-80. Donc, le genre, donc les graines, les عارف في صغر مش يتعلم اغنيه جديده حتى ما ينجمش يتعلم، خاطر la zone d'apprentissage au niveau du hippocampe, elle est atteinte au niveau de l'Alzheimer, elle est complètement détruite. Donc ما نجمش نتعلم حاجه جديده، وحتى كي نتعلم حاجه جديده on utilise la mémoire de travail, ça dure 2-3 minutes, après elle s'efface. Il n'y a pas d'enregistrement. Donc, on ne peut pas faire de donc, il y a une stimulation du cerveau grâce aux connexions nerveuses. Il y a une stimulation de l'hémisphère gauche où il y a la zone du langage. Et là, elle commence à chanter.
fait les séances d'orthophonie, il a du mal à prononcer les mots, à dire les mots, il ne se rappelle pas des mots, il se rappelle de la chanson qu'il a connue dans les années 70, de A jusqu'à Z, avec la prononciation, avec les mots, avec c'est impressionnant. Qui met les toits, vidéo. Une personne apathique, on lui met de la musique. Il a connu, sur les tables d'enquête. Ça passe pas, là, comme tu ne pouvais pas. Donc, vous avez vu, par exemple, ils ont diffusé dernièrement La Grande Danseuse. Voilà, donc la musique, Bella Dessine, c'était une ballerine prochaine. La musique, donc il y a toujours ce rappel, ce feedback qui revient. La mémoire ancienne, c'est la dernière mémoire qui s'efface, c'est la dernière mémoire. Et pour cette ballerine, par exemple, comme elle avait appris ça très très jeune, c'est presque une mémoire procédurale. Qui me regarde le vélo. Tu تقعد 10 سنين ما تسوقش vélo, جيب un vélo, تحط ساقيك, tu pédales وتفكروا كيما تلبس حوايجك. هذيك آخر حاجة اللي تمشي chez les patients Alzheimer. Donc هذيك la mémoire ancienne تقع. Et je recommande toujours aux jeunes, si vous avez des enfants, علموهم الموسيقى, علموهم البانتور, علموهم الغناية. C'est une façon pour eux de les protéger. Ils seront protégés. Grâce à ça, ils vont pouvoir jouer au piano, ils vont pouvoir se rappeler des chansons anciennes, ils vont pouvoir peindre. Donc la culture joue un grand rôle, surtout chez les enfants, chez les petits. Ça doit être obligatoire, ça va les protéger, ça va retarder l'effet de la maladie. Et ça va les rendre heureux. À la fin de la maladie, s'ils sont malades. On a vu au centre de gériatrie des personnes âgées de 90 ans complètement apathiques. Donc, elle fait l'enquête en musicothérapie. Et pour l'enquête à la piano, la personne âgée, elle a un piano, elle a quelques touches, le processus, c'est impressionnant. Elle se sent tellement bien qu'elle veut écouter son piano. Donc, finalement, ça la rend heureuse. Donc, on peut être malade, mais heureux. Et avoir cette sensation de bien-être. Et bien sûr, vous, les aidants, quand vous voyez quelqu'un comme ça, quelqu'un d'heureux, ou cher, c'est sur le plan psychologique. Le papa me lit, maman me lit, mais elle est heureuse. Elle joue au piano, elle fait de la peinture. Il y a ceux qui font du tricot. Je vous sais, des personnes âgées, تعمل tricot, تعمل crochet. راهي ما تعرفش تفكر حتى شيء. اما تتفكر غرزه خير منك وتفكر خير منك تبدا تريكوت دي شال لازم تبقى شنطيش محرومه. فما نسيت هذا مثلا نموح نحكي على تونس نعملوا الحليله. نحطوا في الحليله تجي في الحليله سي با بور مونجي الحليله لازم نشري حاجه mais ça diminue l'anxiété parce qu'elle fait ce mouvement. Ça diminue l'anxiété. Quand elle voit ce qu'elle a fait في الغربال تحطوا لها elle est contente. بعد تحطوا تفطروا كل ما بعض comme dit la famille il y a un partage. Donc ces activités ont un impact sur la personne, un impact positif. Donc voilà ce que je dis. Au lieu de les doper et de les mettre. Moi je suis contre les médicaments et actifs. Moi je vais vous raconter une expérience que j'ai vécue. J'étais toute jeune, j'étais gériatre, j'étais contente, très dans un centre, bon je dirais pas le nom, et j'ai eu des personnes âgées, complètement apathiques. Complètement apathiques, c'est pas cette histoire, moi je vais faire de la gériatrie. Moi je ne la voyais pas comme ça. Et on m'avait donné leur dossier. Alors il fallait voir les antidépresseurs, les calmants, les hypnotiques, comme c'est que je me dis pour ce résultat. Alors, je suis allée à moi, le médicament 2, c'est bien. J'ai passé à autre chose. J'ai enlevé ma blouse, je ne suis plus médecin ici. Je n'acceptais pas cette médecine. Et je leur ai fait un atelier de peinture. Parce que bon, j'ai toujours fait de la peinture depuis mon jeune âge. Et c'était des ateliers de peinture toujours avec un thème. Par exemple, c'était le printemps, on a pris des feuilles, on a parlé de fleurs, des arbres, on a pris des feuilles, après on a fait un atelier de peinture, comme on parle dans toute une table, on a commencé à discuter, et une personne âgée était contente, il y avait beaucoup de partage. Donc j'avais une fois par semaine, on parlait avec eux, revoir ses traitements, parler avec eux, faire un atelier. J'avais un truc, j'ai appelé le centre, je ne peux pas venir. Je suis à l'administration. Elle n'est pas venue, qu'est-ce qui se passe? Alors pour vous dire, ils ont demandé, comme quoi, ça peut être que positif. Pour vous dire, faites votre propre expérience et vous allez voir les résultats. Oui, participer. une relation.
une relation اللي ما يلزمش في كل لحظه تنجم تجبد بهم على خاطر يحسوا بعد يتعبوا على الاخر وقت سيد تقص عليهم ولا تقول سي بون ما عادش فوالا فو كونتينيي جوسكو بعد هما وعمرهم معناها هذيك حاجه اخرى. اما فريمون انا توا قاعده نلاحظ الواقع التونسي اللي فما ساعات يبداو وبعد يقصوا عليهم خاطر هو المالادي دالزايمر صعيب شويه معناها بوغ جيري مالاد بارفوا سي با فاسيل من الاول باش يقبلك المالاد يعني يلزمك تحاول وتحاول وفو ات باسيون فريمون فو ات امباتيك فو بوكو دامور راهو بوغ جيري مالاد دالزايمر فريمون بوكو دو كومباسيون اي دونك مثالش حتى كان من الاول ما قبلكش ومن بعد ما حبش يقعد معك في السيونس ومن بعد هذاك هو انت باش تمشي حسب الريتم نتاعو مش هو باش يمشي حسب الريتم نتاعك. هذاك علاش احنا نقولوا شاك اتر مان ملي يتخلق عنده التيمبو نتاعو. اي بيغ المالاد دالزايمر التيمبو بالفييسمون والا بالمالادي بصفه عامه يزيد يولي اكثر لون. اي دونك انت مش باش تحاول تمشي حسب التيمبو نتاعك او كونترير باش تحسوا باللي شاك هكاك هو باش يرفضك اوتوماتيكمون. اي دوكو انت باش تحل الخطوه معناها كيف نقولوا بالتيمبو انت اللي باش تمشي معاه بالريتم نتاعو باش هو ما ينفركش باش هو اصلا تولي كونفيونس ثقه هي باش تتخلق معناها سي ان كونترا مورال راهو قبل كل شيء كونترا فريمون سميوه اللي تحبوا كونترا دامور كونترا مورال كونترا فريمون اكثر كونترا معناها نجم نقولوا حتى انساني على الاخر ماهوش مربوط يعني بيقبل ولا ما يقبلش من الاول. المسيو هذاك اللي شفتوه في الفيديو تاخذ 3 موا باش يوصل هكاك عمل رياكسيون فريمون ملي كان اباتيك تحرك ولا يتكلم وتذكر حتى المربوط بالغنايه هذاك الكل مش تذكر كان لي بارول ولا شانسون ولا الريتم تذكر الحكايات اللي ليه بها الكل من اشخاص من اماكن سباسيو تمبوري. احنا هذاك اللي نحبوا نخدموا عليه اللي زاد يتذكر المكان والزمان والاشخاص وليزيبيزود اللي ليه تحياته بالشيء هذاك الكل. احنا مش خاطر مش بالضروره باش يكون انا معناها ارتيست والا شونتور ولا شونتوز المالاد شكون معناها جاه الحظ باش يعمل ميوزيك وهو صغير مش الناس الكل مي الثقافه نرجعوا للثقافه والمونتاليتي. هذاك علاش قالت مدام غاليه فازي علموا ولادكم اسمعوا موسيقى خاطر انتم حتى كان ما كنتش ديزارتيست راهي الموسيقى تقعد ديما ستيمولاتور معناها راهي تقعد ديما شغل ثيرابي تقعد ديما ثيرابي. شكون في كرهبته الصباح ما يشيخش على فيروز مثال ولا اللي يحب زنبور ولا كل واحد وعالمه. دونك هذاك فريمون ثيرابي كبير وهذاك باش يعاون من بعد المالاد دالزايمر باش هو يمرض اوكي مي يعيش المالادي نتاعو في كرامه. انا هذاك شنو نحب نقول والعائله اللي فيها الفايده نقولوا المالاد هو سي بون سي ماز الي ديجا مالاد وكذا. العائله اللي هي تتعب العائله لي دون كي سوفر لي دون كي سي با جيري ولا كي ما يفهمش المالادي ديجا خاطر احنا ديما نقولوا مدام غاليه اللي ديجا كومبروندر لا مالادي سا في بارتي من الثيرابي. تفهم المرض بالبدايه وتحاول معناها معاه ديجا سا في بارتي انك خففت على روحك مش ديجا هو يبدا مالاد دالزايمر جينيرالمون مدام غاليه يبدا زرته توجع ولا يبدا يبكي ولا اجيتي وانت ما تعرفش علاش. مثلا باش تحكم ثقافهم يحكموا حاجه باغ اكزومبل كما قال فيا خاطر علاش خاطر الكومونيكاسيون فيربال نتاعو تخوف با لي مو ne peut pas s'exprimer. Donc, patient atteint de Alzheimer, il ne peut pas s'exprimer. Ses souffrances, ça marque de Marceau, il ne peut pas s'exprimer. Donc, il ne comprend pas parce qu'il n'arrive pas à s'exprimer. Donc, vous, les aidants, il faut savoir, il faut être très. Il faut avoir le tact, en général, il est bégard avec les habitudes de Théo. Donc, il est dans une routine. Tactique, quand il n'arrive pas à communiquer sur le plan. langage il perd tout ce qui est le sens des mots معناها ولا شطر الكلمه ولا يولي باك خاطر برشا دي مالاد دالزايمر ديجا افازيك معناها البارتي نتاع اللونجاج هي تتضرب من ثالث تتمس ولا تتمس برشا اكثر من بارتي اخرى. دونك هذاك علاش احنا نحاولوا المالادي دالزايمر او موا كي ما عملش تريتمون
معناها افيكاس على الاقل نفهموا المالادي. خاطر هذاك ديك المالاد مرتاح كما قالت مدام غاليه اوتوماتيكمون انت كايدون راك باش تكون مرتاح. اما ديما وفر له لي مويان نتاعو هو، ما تحاولش توفر لي مويان بالنسبه للبيرسيبسيون نتاعك انت اللي هما لي مويان اللازمين. شكون قال لك انت هذاك هو ديجا حاجته بيك؟ ما عرفتش يقول لي هنا دخلت الفلسفه. ساعات المالادي d'Alzheimer faut prendre avec lâcher prise et avec philosophie. كيفاش؟ personnellement عندي malade d'Alzheimer كيفاش هو ديجا افونسي، كيفاش انا مش نحاول يعني ما عادش يحب ياكل ديزون، كيفاش انا باش نحاول نوريه اللي هذه مغرفه، خاطر هو ما عادش يحب يهز المغرفه ويحط في فمه ينسى لاكت مش ما يحبش فينالمون. انا كيفاش باش نوصل له اللي هذيك مغرفه وهذيك ماكله وهذيك تتاكل، ديجا ما نعملش في بلاصتو جمله. شكون عنده مالاد دالزهايمر هوني؟ حسيت روحي احنا فوالا نعطيكم كلمه نحب فيت نكمل. ما نعملوش في بلاصتو على خاطر هو ديجا يحس في الشيك وباش يولي يسند عليك. هاك انت تعمل في بلاصتو سي بون. Vous avez une personne Alzheimer, est-ce que تاكلوا حاجه توا ولا لا؟ توا سبا. Bon, elle est indépendante, c'est pas un problème, mais quand elle devient vraiment à un stade plus avancé, elle aura du mal à reconnaître l'assiette, à reconnaître la nourriture, à reconnaître ce que c'est une fourchette, une cuillère, à tenir. Ils ont des problèmes. Bon, là, il y a l'apnésie visuelle, ما عادش تعقل حاجه. ترى حاجه au niveau du cerveau ما تنجمش تقراها. C'est pas une atteinte au niveau des yeux, mais c'est une atteinte au niveau de la lecture du cerveau. Donc, il m'a raconté que c'est mariette. Grande mariette, mais je ne sais pas ce que c'est. C'est la lecture. Donc, la personne a du mal à lire finalement. La lecture au niveau du cerveau, peut-être en fonction de l'évolution de la maladie. J'utilise des termes très simples, il y a des termes médicaux. Donc, elle n'arrive pas à tenir, c'est pas ce que c'est qu'une cuillère. Donc, on utilise des méthodes. Et là, la thérapie intervient. Par exemple, au niveau des assiettes, on choisit des assiettes colorées, de préférence daoli. On a des méthodes pour ça. Les aliments, l'aliment. ما نحطوش كل في صحن، مثلا تعملها صحن كسكسي وتحط لها الدجاج وكل شيء، pour elle c'est elle va pas faire la différence entre les légumes, la viande, le كسكسي, donc elle va s'embrouiller. Donc الحاجة بحاجة on introduit. Il y a toute une méthode pour ça. Les nutritionnistes ils connaissent ça très très bien. Il y a une méthode, comment le faire alimenter. Il y a des cuillères aussi adaptées à la personne. Comme si une choix, bon, comme aux États-Unis, on nous aime toujours pour les enfants. Comme pour les enfants, il y a des cuillères. Il y a la couleur aussi. La couleur, elle joue beaucoup. Il y a une stimulation sensorielle. Le sensoriel joue beaucoup. Et on utilise des couleurs. Maintenant, si le snack n'est pas avancé, c'est encore plus difficile. Elle est autonome, justement. Elle est autonome, elle est dans le stade du déni. Elle est dans l'incapacité de gérer ses affaires. Par exemple, la médecin. Elle ne sait pas, elle ne peut pas, elle ne le fait pas, mais elle nous interdit de le faire. Pourquoi? Moi, j'ai toujours fait ça. Elle est dans le déni, elle n'accepte pas. Elle n'accepte pas. ما نعرفش كيفاش نتعاملوا مع دي موا هي قبل نمشي للكلاب etc. Mais ça peut être. Elle ne fait pas. Il faut être prudent. C'est la période des DIA où il faut être prudent. Tu prends les médicaments, on le sait quand elle te dit non, laissez-moi faire, moi je sais. C'est plus difficile que le stade est complexe. C'est plus difficile. Elle est suivie, elle est suivie par un. Si elle ne peut pas aller à la CNAM, elle ne peut pas aller à la banque, parce que bon, il y a eu des gens qui ont du mal à gérer, ils aident leurs biens, comme elle laisse avoir des chèques. Elle refuse. C'est très dangereux. Oui, il faut prendre son gère. Elle est mise sous tutelle ou elle est. Toi, tu as toi sous tutelle ou elle est sous tutelle, c'est ça ce qu'elle nous rejette pour ça. Elle dépense par exemple 2 millions et quelques téléphones. Beaucoup d'autres choses. Elle n'arrive plus à gérer. Elle n'arrive plus à gérer. Donc c'est pour ça. Bien sûr, mais elle a appris pour la télé, elle refuse. Elle a refusé.
كان تقترح عليها تقولها اون في انصامبل ensemble مش اجي نعمل في بلاصتي هذا حد اللي يحب Mais laissez-moi les parler. On a besoin de nous qui permet de parler. Elle m'a laissé enseigner la famille. Il n'arrive plus. Finalement, le dossier est gardé parce qu'il a écrit une numéro de Bien sûr, la maladie d'Alzheimer, c'est compliqué pour la famille, pour les proches, plus que le malade. Voilà, c'est les proches. Les proches sont déprimés, les proches sont vraiment la fatigue pandémique, Covid, l'isolement déjà. توا هما تحصلوا في الدار واحنا تحصلنا والناس الكل تحصلت اي ديكو معناها ما عادش تعرف اسكو مش تجيري البسيكولوجيك نتاعك انت ولا البسيكولوجيك نتاعها هي ولا زوز معناها سي فريمون فاتيغون انت تهز في الدوبل معناها Bon, je dois partir à la fin. Oui, oui, donc merci. Bien sûr. نحاول نسمع. عمي شفتوا هذوما زوز دي ميكرو مي انتم بعد شويه يظهر. حتى نقرب كان حب. Le malade d'Alzheimer, est-ce qu'il voudrait mieux qu'il soit dima? Est-ce qu'il voudrait mieux qu'il soit dima dans le même milieu باش يقعد يتفكر معناها ولا est-ce que c'est bien خاطر انت تقول l'isolement مش باهي معناها ولا est-ce que خير كي يبدل من البلايص مثلا احنا تو نيفو دو لا فامي on pourrait s'aider pour la prendre en charge كل مره واحد في داره ما ينجمش نسكنوا كل في دارها ولا qu'est-ce qui est mieux? Le mieux généralement pour un malade d'Alzheimer c'est garder les repères. فرشو فريجيدير وين ما هو بلاصتو خدتو لي روبير تواليتو كوجينتو حتى الوجوه ما يلزموش يبدل برشا الوجوه معناها ما يلزمش حتى كان عندك ديزامبيتي ماكش اوبليجي باش ديما تحضر هو معاك معناها مع ديزامبيتي تاعك دونك احنا ديما نقولوا au mieux malade d'Alzheimer il garde ses repères باش هو ما يدخلش بعضه سي فري احنا نقولوا ما يولي معناها المالادي تولي لوغد على واحد هكا على مومبر دو فامي والا واحد بركه يهز تولي زاد شارج كبير خاطر المالادي تكلف سورتو لي بلان مي دو بريفيرونس فريمون مثال في دارها هي وانتم تمشيوا لها مثال كل مره واحده تبدا بها مي المهم تحاولوا تشوفوا الحل اللي الملاذ يخلي لي غوبير نتاعو. Elle refuse quoi? C'est normal, c'est personne. هي مازال في début de la maladie. مازال. Oui, mais consciente شوية. راهو مازالت ماهيش. Voilà. هي كونسيونت وديجا في الوقت تجيب لها حد جديد تنجم تصير لها معناها دي زالوسيناسيون هاك الهالوسه نتاع هذا حد باش يقتلني هذا حد جديد عليا في الدار هذا هاجم عليا تحل لها ديبا فيها عرق وعيات يتقلق لها ودنيها ديجا هي باش تقول لك تبدا تعيط اخرجوا عليا وتخرج فيهم هما الديبات التلامذه فما دي ميزون دو روبو اي عاد قداش احنا هو تقعد عندنا دار نوفروا لها كل شيء لي مويان auxiliaire de vie, elle va prendre l'habitude tout doucement là. مش من الاول ما قبل تو سي نورمال احنا نبداو لاباس علينا تقبل فاسيلمون عبد معاه نو حبيت نقول لك يا مدام صحيح شويه بشويه كل مره تجيب لها منهج ميثود تدخل لها في حاجه افيك ديما راهي اللونجاج نتاع التوشي ديك لومباتيك والامور راهو بالتوشي
راهو انت كي مش تحطها في حضنك باش تحكي معاها باش تفسر لها بالسياسه راهو مش كيف تنطر عليها راهي تحس. الملف الزهايمر يحس كان واحد يجامل فيه ولا مش يجامل فيه. الوقت اللي ما نجمش يكسبريمي هو ديجا باللونجاج نتاعنا احنا خاطر هو نسى تو سامبلومون ولا ما عادش عنده لوجيك دي فراز، راهو وقتها يدخل في الغفو ما يقبل حتى شيء من عنده. ما عادش يقبل لا لوكسيديير، لا يقبلك انت كبنتها ولا كبنته، لا يقبل الماء، ما عادش يقبل. هذاك علاش احنا نقولوا مالادي يلزموا الصبر. بالحق يلزموا الصبر ويلزموا الانتوراج المناسب. يلزم توفر له انتوراج مناسب باش ينجم هو يتأقلم. باش ينجم يتأقلم تو دوسمون. قلت لك انا الراجل في الفيديو 3 موا شفت الثيرابيوت تحكي بكيت خاطر هي وقت اللي تأثرت وقت اللي هو رد الرياكسيون ابخي 3 موا من لون ايست منه هي. خاطر هو في ستاد افونسي تري افونسي. اكزاكتومون زيد مش تبدا ومن بعد تقص. اكزاكتومون. تحب تقول حاجه؟ كمل مدام وبعد فوالا احكي معاه جامي خلي الملاذ بتاعك معناها هو يسال والا وانت ما عادش يفهم ولا هو ديجا ضايع دونك ما عادش راهو لافي نتاعو عندها قيمه وكلمته عندها قيمه، وحتى كان هو في عالم اخر راهو اللي يقول فيه عنده قيمه بالنسبه له هو. عمرك لا تطفيه والا تخليه هو يحكي وحده، خاطر حتى الجيست نتاع اخزر له في عينيه. احكي معه احسبوا هو انسان عادي يقولوا علاش نقولوا احسبوا هو انسان عادي. احكي معاه وعبره في كل شيء اللي يحب يقوله في كل شيء، ما تحسوش اللي هو راهو سيء، هو ديجا يحس في الفاخت وفي الشيء وزيد انت تتعامل معاه بطريقه اللي هو انفيريور. راهو هذاك كي بلوك الملل الزهايمر، هذاك اللي يخلي حتى الملادي سأدغى. سامحني. شكرا. بعد استماعي لربما لدي ملاحظات باعتبار ان الموضوع الزهايمر هو موضوع قديم مش جديد، لكن احنا ربما كنا ننظر له اللي هو مرض عادي، نقولوا انسان راهو خرف، فما كانش اهتمام كبير بالجانب هذايا في الوسط العائلي. كبر خلف هكذا الحال، فعدم الاهتمام هذايا هو اللي خلانا ربما ما واكبناش. يلزم كذا اولا هو تاثير المريض، التعامل معه، عدم الصد نتاعو، كذلك بعث الثقه بنفسه، وتهيئه كذلك المحيط العائلي وهو مهم جدا. هنا علاش؟ على خاطر الاسره باش تحمل مسؤوليه، اولا لازم تهيئتها كذلك الاسره هذه، لازم على الاقل يعرفوا شنو هو دورهم. حاجه اخرى قبيله قلت هل يمكن التنقل نتاعو؟ المستحسن وعلميا ان يبقى في مكانه في اطاره، مع انه اللي اثروا فيه هو ما تنجمش البنت ولا الابن باش يواصل على طول، لكن ما فيها باس يخليه نفس الاطار ويقع تداول على ذلك. كذلك راهو العلاج نتاعو هو علاج نفسي ليس علاج الدواء، لانه اولا كما قلت هو خلق الاطار المناسب، فخلق الاطار المناسب يعمل لربما على العلاج نتاعو. كذلك استغلال الوسائل المتاحه اللي ذكرتوها، هي موضوع الموسيقى، هي موضوع الفنون، كذلك حتى ساعات مشاهده التلفزيون ولا هو ما بيوقعش، ولكن وقت تعدي له حاجه من الزمن الجميل اللي ممكن يتفاعل يتفكر. علاش هنا الذاكره في الاول في بدايه حياته وقت يبدا المرض يتقدم به يولي يتذكر القديم، حاجات القديمه يذكرها وينجم يعرف ويذكرك بها، لكن من بعد لربما يستمر فيقع هناك صعوبه. هنا اذا لابد من التوعيه، وهنا دور وسائل الاعلام. هذيك الكافيه الزهايمر علاش صارت هيك؟
الكافيه هذه الكافيه الزهراء اللي تدور في مناطق تونس الكل هي للتوعيه، خاطر المالادي دالزهايمر مش في العاصمه كهو. صحيح. علاش انا قلت لك؟ لانه مثلا الموضوع هذا موضوع احنا قبل كبار السن كنت كتبت عليه في ثمانينات القرن الماضي، يعني لكن بوجهه ونظره اخرى غير النظره الحاليه. فلابد ان وسائل الاعلام تعطي اهميه كبرى حتى ما يكونش التوعيه والتحسيس تكون ضيقه، وعند الوصول وهكاك ربما، وكذلك تهيئه الناشئه الاطفال الصغار في الدار وقت يشوفوا جدتهم وجدهم بالوسائل هكيه لابد من التوعيه. اذا هنا راهو المرض هو لو ما عندوش دواء، لكن الدواء بيدينا احنا في تعاملنا مع الاولياء نتاعنا اللي هما في عمرهم كامل هما يحيطوا بنا اليوم، هما في حاجه لينا لهذا شويه صبر. شكرا. في المحيط العلاج هو المحيط. محيط هو شنو انت توفر له في العائله، مش بالضروره بامكانيات كبيره. هو ديجا صحيح المالاديه تكلف معناها، وما تلقاش لي ميديكامون الكل في تونس هذا فوغ كلارينات معناها تمشي فارماسي باش تلقى الدواء الكل والكلام ما ترمبورسيش وبرشا حكايات معناها صايره هذه توسكي فارماكولوجي. حتى الميديكامونتوز الوغ لا مازالت بعيده شويه. مفقودين. علاش؟ خاطر بالنسبه لينا احنا نرجعوا للاحلام نرجعوا ديما للثقافه. احنا جينيرالمون نعرفوا دواء يساوي مالادي، معناها واحد مريض يشرب دواء يبرأ هكا ولا. وقت اللي جانا مرض ما فيهش دواء خلنا بعضنا كيفاش يتعالج كان من الجانب النفسي. فافكتيفمون هذاك علاش التوعيه يصير راهو هو العلاج نتاعو نفسي بحت، ما عنده حتى إفادة دواء يشرب فيه. Ça retarde, mais حتى الثيرابي نون ميديكامونتوز ça retarde كثير بطريقه au moins ما فماش لوزاج نتاع الشيمي، على الاقل au moins الكور يقعد لاباس عليه. معناها احنا هذاك البيت نتاع التوعيه هو نوفروا الانتوراج المناسب للمريض. ابار سا ما فماش في المومون. الميوزيك علاش انا نقول لا ميوزيكوثيرابي بالحق هي كوم سبيسياليتي مش موجوده في تونس، على خاطر احنا مازال حتى نظره العقليه للموسيقى تسمعها لمريض زهايمر هو متقدم في السن الوغ دو بريفيرونس تعطيه حاجه اخرى يتلهى فيها. ما هكا احنا ولا شي تري كلارينات راهو مانيش من النوع باش احنا ثقافتنا من هكاك كبر في العمر باش يعيش عمره وعمر غيره هكا هاو باش يهزوه النيرولوج عائله على 10. احنا نحكيو في الواقع. دونك انا اللي نحب نقوله راهي العائله التونسيه تبارك الله ماشيه تتثقف وما عادش معناها نسبه التمدرس ديجا قاعده معناها مش كي قبل، مش في الستينات وفي الخمسينات كانت عباد ما تمشيش المدرسه جمله. دونك عباد ولات واعيه كمان اللي واحد نحسوه تبدل شويه، فما دي سيمبتوم معناها هكا شويه مختلفه ومتبدله. نشوف انا ما عندي مخاسر كي مش نمشي للطبيب وقت راسي يوجع ولا نحس حاجه صندوقه نمشي انا للطبيب ما فما حتى مشكل. وموا نلقف المريض نتاعي وهو مازال وموا في ستاد دو ديبي خير من اللي نخلط به هو في ستاد ديجا تري سيفير. ديجا هو مسكين معناها ما عادش حتى لي ثيرابي معناها جوست هكا دي سوان وكذا ما عندهم حتى إفيه. علاش احنا نتعبوا ونتعبوا رواحنا؟ علاش فما العلم جينيرالمون؟ علاش ربي عطانا معناها العلم والقرايه باش لاتفما باش نتقدموا بيه باش نعاونوه باش انا علاش موجوده هنا؟ خلينا في الواقع ديما خاطر انا واقعيه برشا ما نحبش البروتوكول هذاك. علاش بالحق اليوم حبيت نعملها جلسه هكا؟ علاش انا هنا؟ على خاطر ما ننتظرش انا باش نعمل في كابيني ونجيبك انت في كابيني. حنجيك انا احكي لي بركه انا هذيك التوعيه معناها خليني انا ننسيتي معناها جو بو انسيتي الناس باش نقول لهم تيان انت هكا تنجم نديكي العباد اموا. هذيك الغايه نتاعنا مش كل شيء معناها راهو مش كل شيء كونديسيونيل. فبرشا حاجات لا كونديسيونيل برشا حاجات معناها انكونديسيونيلمون نجموا نعملوهم باش نعاونوا بعضنا. شكون قبيله قالت عندها مرض دالزهايمر وانا نسيت ما تفضل سامحني نحكي برشا يظل
fait, احنا كادي عندنا avancé برشا. Ça fait 10 ans 8 ans هكا. Du coup اللي تحكي فيه كيف عدينا بمرض الزهايمر. أول سؤال سألته اسكو نرجع أكثر للمريض ولا الفامي. Du coup أنا معلش حسيت مع الدخل على خاطر تحس في مالك كيف تحس أنا كان من فاطمة يعني إذا تراجعون هي كلمة كلمتها إنسان عرف منظمة حياتها وحياتها دايرين بها هذيك تشوفها توصل هي ما عرفتش وحدها ما عرفتش وحدها لازم ديما تكون معاها سورتو لما تغير تكون على كلام فكرة كلام ما فماش إما لا كوميونيكاسيون موجودة لونجاج فيربال ما فماش إما كوميونيكاسيون موجودة كوميونيكاسيون تحب تقول فيزيك جيستويل يعني هيك كذا فرحانة يظهر عليها الفرحة ترى عبد تحبه تفرح بيه ترى عبد يعني مثلا عنده خشم ما يجيش وزي هي فرحانة الرياجي ثم انتراكسيون كمان ما نذكرش وقتاش والله يعني معروف ما نجمش نفرض هي إذا خرجت تنمو على خاطر حتى الفابريكا مازال ثم ساعات الكلام يجي في بلاصتو ساعات مش في بلاصتو الفابريكا هو محطوط بتوع على جاردون ساعات الكلام ما نسمعوش تحكيو شوية شنو نحكيو على جاردون كل شيء ثم تحب تحكي من اللي ولا مش معانا هذيك معانا ومش معانا ما نسأل لو كلام كان نحكيو صرت يمضى عليه تنو يعني المناديل مش كيف ما جوست نحكيو عليها كيف ما تكون ديجا انت عايشها ووصلنا لمرحلة اللي هذيك يعني ما عادش عندنا ما نعمل خاطر فريمون افونسي ما ودان ما عادش عنده حتى اكسي جوست قاعد ترجعلها اوليو كي تغزر لها انا في بلاستيك مثاليه ما افونسي سي ما عادش عندها ما عادش فما يعني حل باش اوليو باش نقعد نتفرج فيها هكا وهي نجم انا بون توا كوفيد وما نقعدوش من بعضنا كل مي كوميم انتم بحذا بعضكم فرد معناها فرد دار تحكي معاها حتى كان ما تفهمكش وتدور راسها وتمشي اخلط عليها واحكي معاها الملاذ الزمان انسيتي وانسيتي ما تخلفوش دي مانيير اما حاول معك احكي معك ما تخليك صدقني حتى كي ما تعملكش الرياكسيون تو سويت باش تعملها لك من بعد غدوه الجمعه الجايه باش تعملها لك زاده بطريقتها هي يعني لازم تفهمها بطريقتها هي هذاك هو البروش ولا الثيرابيوت انه يفهم بطريقه المريض شو يحب يوصل مش بالضروره لازم هي الطريقه تعجبه هو اون فو احنا ماناش نخدموا على الاعجاب ولا نخدموا على معناها عبرت بالكدا ولا مع ليسونسيال فما رياكسيون. انا دويكا نخدم اكثر على الراحه النفسيه نتاعها نعملها الحاجات اللي هي ترتاح يعني الميكا وديما نبعدوا على مثل المسؤوليات هي وصل دويكا عندها ماده تخرج دو ديكريبسيون يعني دويكا ودينا كل شيء نحاول نأقلموه مع هي مع الحاله نتاعها هي بالنسبه للموسيقى بدنا حكينا عن الموسيقى ونسينا نحكي على موسيقى كبيره لكن تسمع الموسيقى تولي تصفق يعني ثم تغني اغنيه بكلام مش صحيح اما كي تسمع انت لوحدك باش تدندن ثم اغنيه قاعده تغني فيها حكينا على الثيرابيه ولا يعني حتى لي كلوب عندهم افي على البيرسون حتى كي ما يحكيش اما راهو عنده افي في الانفيرونمون تاعو يعني برشا دي كلوب رايت هو بجوج مرايت مش خاطر برشا حاجات مشاكل فيها برشا حاجات c'est un monde c'est un monde اللي انت فوق tu t'adaptes ما تنتظرش هي elle va s'adapter معاك هي elle est dans son monde الموند نتاعها هي العالم نتاعها هي انت باش تدخل فيه وتبرج تفهم اللي تفهم وما تفهمش خليه حتى ما فهمتوش يا با دو سوسي مي ليسونسيال انت باللي فهمتو كيفاش تنجم تعاون ما غير ما طيحها في ليشيك احنا ديما اونيفيت ليشيك خاطر البلوكاج يصير يبدا من غادي وما عادش تقبلك فاسيلمون ديكو فما مره صارت ايشيك دونك كويفيتي او موا ليشيك هذاك احنا ديما ناكدوا على هذا خاطر فما ناس كلمات تحب التعاون ايبارامون زاد تحب تعاون مش معناها تحب امك بوك تحب تعاونوا معناها سي نورمال تفرسيه معناها تفرسيه على حاجات باش يعملها خاطرك تحبه ولا تحبها إيه هي نو elle n'accepte pas نو خاطر عكس إرادتها
فما شكون فينا يحب شكون يضغط عليه في حاجه امبوسيبل. احنا نعملوا عكس اللي يحبوا يفرسوا في الكوفيد، معناها وقت اللي عملنا كونفينمون الناس كلها تحب تخرج، حتى يكون ما يحبش يخرج ولا يحب يخرج تو سامبلومون خاطر سي نورمال، سي لاتش هيومان، سي تركيبته. ما نحبوش الحصر، سي تركيبتنا احنا هكاكا، معناها جين ولا سميوها اللي تحبوا، ما احنا نحبوا هكاكا. احنا ولا ديما نحبوا عكس اللي يفرضوها علينا. هذاك علاش نقولوا مرض الزهايمر راهو كونسيون، يعمل ضد اللي انت تحب خاطر هو كونسيون اللي انت تفرض عليه. سا ديبون انت لانتوناسيون اللي حكيت معاه بها، حكيت معاه بعيات، حكيت معاه بكشه، حكيت معاه بمطره، ولا حكيت معاه تجامل فيه، ولا بالحق انت خديبل معناها في الاحساس نتاعك، حكيت معاه بكلام حلو، حكيت معاه بكلام ينبز. راهو لانتوناسيون نتاع الكلام واللغه العربيه احنا بطبيعتها هي لغه يقولوها معناها ساعات هي لغه دور شويه، ساعات في كلامنا لغتنا ساعات تجرح من غير ما نشعر اوتوماتيكمون. والا احنا بالفتيق معناها اللي يسيبوا علينا الملادي نوليو نطلعوا كلام ولا نقولوا كلام من الفده ومتعب وهذاك الكل. انت هو الفاصون اللي حكيت معاه بها راهو حاسها ديجا، صدقوني يحسها، وتشوفوه ساعات يبكي من غير ما تعرفوا علاش. قلت ايش فيها كانت لاباس عليه قمت اي بان هي جات اللي بليسي ولا اللي بليسي، على خاطر لا يزي هو عايش البيخت واللي شاك، ولا يزي يجي شكون يجرحه معناها اكثر من هكاك، اما ما ينجمش يعبر لك وزاد ما ينجمش يعبر من فوق. اي حسوها انتم الاحساس وقولوا لي علاش المرض الزهايمر معناها المالادي سا غرافي، على خاطر بسيكولوجيكمون هو ايبر سونسيبل، ايبر سونسيبل اكثر حتى من احنا معناها الانسان اللي اونتر جيمي عادي. فما سؤال؟ انت ولا هو؟ هاي تفسير. تفضل. شكون اللي يحس خاصة يكون عنده بوفوار في حياته، الديريكتور لاجي على قداش وبعد لقى روحه معناها ريجيتي. اكزاكتومون. البيخت اللي حاسه في السوسيتي هذه قلت دوب ما بدينا، خلطت مخر شويه. البيخت اللي يحسه الانسان هو كان مسؤول على اولاده كبروا وتفرقوا، كان مسؤول ويخدم ويجار ما نعرفش سوسيتي ولا دار، ولا يحس روحه دانكو ما عادش عنده حتى مسؤوليه. يكون عنده ريتم معين يخدم به كل يوم، يقوم الصباح يمشي 8 عنده بيرو يكمل من عرش ل4 يروح يقضي قضيته، مسؤول على دار على عائله، هذاك الكل دانكو يلقى روحه ما عندوش منه. كان عنده زيادة كومباني بتاتر هو فقد ليبو ولا ليبوز نتاعو، ومعناها دونك فما بليزيور بيرت ما عادش ينجم يجاري لي كونت نتاعو وحده، ما عادش ينجم يخرج يقضي، يخرج ما عادش يعرف يروح. هذوما الكل راهو دي والغوتريت. احنا في تونس نرجعوا للثقافه، احنا الغوتريت سي تو ني بلو اوتيل في المجتمع. احنا هذا شنو نحسوا متقاعدين اكزاكتومون، ما عادش تخدم في السيستم، ما عادش tu ne fais plus partie du système et du coup ça y est نقصيوك. l'exclu هذاك ديجا هو هي ديجا ديبرسيون. برشا يخرجوا في الروتريت يعملوا ديبرسيون. مازال ما خرجش ديجا اي يقول شنو يستنى فيا انا تو باش نعمل الفراغ هذا الكل. انا ذكر التقاعد قداش عندي من التقاعد؟ 10 سنوات، لكن قعدت في نفس الريتم. اي نفس الريتم، يعني في مجال المجتمع المدني والاعلام والصحافه والاذاعه، هذا خلاني نواصل. وفعلا في الفتره اللي الانسان يتوقف على اي نشاط يولي يرجع عليه بالمضره. في ايامات وقتها الكوفر الواحد باش عالجنا الفتره هذه، انا عندي ركن يوميه كورونا في الجورنال، دونك هيك خذت المجال. والفتره هيك ما فرق ال 40 يوم تقريبا، ما الواحد لهذا نقول علاش يلزم يحافظ على ريتم معين، وراهو وقت يحافظ على ريتم معين يمكن يخلق انه النتيجه. علاش تو برشا اللي عمره 60 و65 تلقاه ويصيب بالمرض، لانه الفراغ والطاقه. الفراغ والمود دو في كيف ما قال مسيو سبور باهي على الاخر، بالحق سبور باهي الليكتور معناها مش بالضروره انت باش تكون ديجا فوق شارجي باش تظهر اللي انت راهي. المهم اللي الميموار نتاعك ديما اكتيف،
lecture surtout, vraiment, sport, musique. هذوما اللي راهو les thérapies non médicamenteuses. les thérapies non médicamenteuses بالحق هذوما ما نمشيوش لبعيد باش نعملوا الحاجات اللي مش موجوده في تونس ولا اللي تتكلف غاليه باش نقولوا ما عندناش لي مويان. سي فغي فما حاجات مفقوده ومازالت مش موجوده وحتى كان موجوده المونتاليتي مازالت ما تعطيهاش قيمه. هذه نستعرفوا معناها مي كوميم فما دي مويان باش نجموا نحافظوا معناها على الريتم. مش خرجت دخلت ما عادش بيطيل في نظره المجتمع ولا في نظره ما نعرفش، اما في نظرتك انت لذاتك. شكون اول واحد يعطي قيمه لذاته؟ الانسان في حد ذاته. انت معناها مش تعطي قيمتك، تنتظر في الاخر باش يعطيك قيمتك ولا باش يحكم عليك ولا باش عز نفسك. نحب نسال على حاجه بربي. توا مرض الزهايمر في الاستاد الاولاني باش يلزمها تنقل من دارها اللي عاشت فيها توت سافي باش تمشي لدار جديده. اسكو سي اون بون شوز ولا هي مستانسه باللي زوندروان نتاعها هذوكم وكي هزيتها انت شنو ريت؟ ما هي تو ما تحبش تمشي، ما تفرسيهاش. سي سون ابارتمون نتاعها هي ما تعمليش مستانسه بيه. هي مي اوبليجي باسكو لا ميزون نقرا في انترنت تصير ادابتاسيون كان ما فما حتى حل. تفضل احلام سامحني سمعتكش تحكي. وجوست بربي اون اوتر كيستيون يلزمني نمشي الارت ثيرابي. اسكو هما يحكيوا على خاطر ماكش نسمعوا بعض. مانيش نسمع. L'art thérapie, est-ce que c'est justement, est-ce que c'est cher ou là c'est pas cher? Est-ce que c'est à la portée de tout le monde? C'est cher niveau معناها la science قداش تخلص؟ Allez. Je ne sais pas, chaque art thérapeute il travaille de sa manière. فما شكون عندهم وين، فما شكون هما يتنقلوا à domicile، فما شكون يعمل bénévolat، فما شكون faut parler avec le thérapeute lui-même. أنا ما نجمش نحكم مثال عليا ولا على غالية، ما نحكم كان على روحي. Musicothérapeute. Bien sûr. بالنسبة لي أنا عندي الكونتاكت ديجا في الافيش موجود، هذاك هو نمرية معناها. من بعد كي نكمل الكافيه الزهايمر نحكيو في توسكي. Bien sûr. Bien sûr. Bien sûr. Par rapport à la musicothérapie. تقريبا بعيش البداية. Merci beaucoup. C'est moi Une question par rapport à la musicothérapie. Est-ce qu'on a des méthodes de rééducation particulières par rapport au stade de la maladie? Par rapport à la musicothérapie. Donc, est-ce qu'il y a donc des rééducations particulières par rapport au stade de la maladie? Oui. على خاطر فما ميزيكوثيرابي اكتيف وميزيكوثيرابي ريسبتيف. يبدا المريض مازال كونسيون ومازال اوتونوم، يتحرك يمشي يجي. دو بريفيرونس لا ميزيكوثيرابي اكتيف باش يقعد ديما اكتيف. ميزيكوثيرابي اكتيف باش تقعد هو اللي امبروفيز، هو اللي يشارك في الثيرابي، هو اللي يخلق معناها لي زاكتيفيتي نتاعو، والا هو اللي جينيرالمون احنا نقولوا شارك، مي بالحق هو اللي يخلق. انت باش تكون معاه كيما باش تعاونوا، باش كان هو تحت اللي شيك ولا نساء باش انت جوست باش تكون له. اما هو ديما يعمل انيماسيون للسيونس في حد ذاتها. هذاك يبدا اوتونوم ومازال يتذكر وينجم يجاوبك وينجم tu peux aborder un sujet ولا معناها ولا un débat معاه. بالنسبه للمرض ستاد سيفير ولا تري سيفير ولا حتى سوان بالياتيف، حتى هو سي بون في الفرش ولا بالباي معناها ياكل ويشرب، هذاك دو بريفيرونس ولا ديجا هو ما عادش ينجم يتحرك، هذاك ريسبتيف معناها باش تولي ديما تلعب على الجانب السونور على جانب الودن. هو باش يعمل هو ديجا باش يعمل رياكسيون، مي الرياكسيون ماكش مش تراها ني فيربال، مش تراها كان لي تري نتاع الوجه، كان هو حرك هكا اورغان حاجه مي ماهوش ما توقعش منه معناها باش يكون اكتيف. هذاك هو الميزيكوثيرابي ريسبتيف وقتاش نستعملوه في الحالات القصوى. بيان سور بالبيلون بسيكوميزيكال، بيان سور اللي فما معناها ترافاي من الاول اللي باش تخليك انت تعرف كيفاش تاخذ المرض نتاعك ما تطيحوش في ليشيك، مي اكتيف ديما باش تخليه هو بلوز اكتيف معناها لو بلو لون بوسيبل.
مانيش نهربوا احنا من l'étape. Le rythme que vous conseillez au début actif. Donc un rythme combien de fois par semaine par mois? ماذا بيك حتى كل يوم. مش هو الملاذ ديما خليه ما تعبوش سي فري فيزيكمون، مي خليه ديما اكتيف، احكي معاه ديما حط له الحاجات اللي يبدا راهي فيها وديما يتحرك، سينو اوتوماتيكمون باش يتيح لك في لاباتي. احنا هذاك البوت اللي ما نحبوش نطيحوا فيه باش ما نستعملوش الدواء، لان الدواء من بعد هو باش الدواء عنده ايفي نيجاتيف من بعد صحيح. سورتو اللي عندهم المالادي كرونيك راهو اللي عندهم ديابيت وتونسيون ياخذوا دي بسيكوتروب ولا ياخذوا دوايات الالزهايمر راهو ساعات ما يمشيوش مع بعضهم الدوايات تولي شغلانه اخرى. دونك نردوا بالنا نحاولوا الماكس بوسيبل نستعملوا النون ميديكامونتو ديما التريتمون نون ميديكامونتو. الدواء بيان سور طبيبه مش باش يخليه هو مي حتى الدوزاج باش ينقص وليو باش يزيد باش ينقص. هذاك البوت. والديبي كيفاش يعني يمرض برشا كما قلت البريفونسيون يعني الوقايه كيفاش قبل لا يمرض ولا كي مرض ديجا؟ لا ديجا فيق بروحه واللي كان بدا ينسى فهمت. تحكي على شكون مدام؟ عندك شكون في العائله ولا بالتجربه؟ داكور اوكي عايش حلومه نحكيو نفسي. حتى حد لا يعرف باش ماهيش دايوغ احنا تو ما نعرفوش الفاكتور الاولاني نتاع المالادي دالزهايمر. حتى تجي تحل الفريجيدير اي كي تبدا بطريقه يعني مبالغ فيها وقتها تشك، اما بطريقه عاديه كلنا ساعات نحزوا الفريجيدير ننسى شنو باش نهزوا تصير انا نقول هذوكم نسيم مش لا هكيك زاد باش نطيحوا في لابور وباش نطيحوا في باش نوليو بالحق خايفين برشا من لا مش بالضروره. نسيت نسوى مبالغ فيها ولا فما دي شوت زاد فما طيح مبالغ فيه ولا فما دي فوس روت، هذوكم دي سيني اللي كيتكرروا برشا ديجا فما نومبر معين في الشهر ولا نومبر معين في العام، وقت تولي انت باش تقول لا لازم نمشي نعمل دياغنوستيك ولا نشوف نكونسلتي معناها نيرولوج ولا بسيكياتر ولا نفر. اما طونكو تنسى نورمال مش معناها عندك الزهايمر سي لوبلي سي تو الموند. لي بريفونسيون كيفاش نرجعوا للبريفونسيون؟ انت شنو تحب في حياتك؟ اكثر حاجه انت باسيوني بها شنو؟ باش مغرومه في حياتك شنو الباسيون تاعك؟ مثال هو المسيو سبور قضيه الدار، حتى قضيه الدار زاد راهي ماهيش شويه كي تبدا انت تعرف لي غوبير نتاعك توا ديجا يوصلوا يعملوا لي ثيرابي. نحط لك انا تو سكي لازم باش تطيب نامبورت كوا عجه نقولوا احنا ونحط لك حاجه زايده ما تجيش في العجه. شنو هو مثال؟ اعطيني حاجه ما تجيش في العجه نقول نامبورت ليتو ما يجيش نحط لك انا المكونات الكل نقول لك طيب لي عجه ونقعد هكا نشوف فيك مي من بعيد. كان نشوفك استعملت الليتو لا جو دوت لا نقول هذه اما خليك ولا كل شيء تنجم تعمل شنو؟ طيب الليتو زاد لا والله عندك مريض نو انا خديت لك اكزامبل اللي انا خديت لك اكزامبل اللي نجم يكون بعيد شويه بالحق. اما حتى لي تاش ميناجير نتاع كل يوم كان تولي تدخلهم بعضهم وقتها انت تولي تقول هوني فما حاجه سكي ما با. اما جوست معناها لوبلي نورمال فو با بانيكي زاد. احنا لاتر ما عنده بانيك انورم كسوا من المالادي ولا من لا مور، معناها ديما عندنا لو بروبليم الاولى والاخرى انيسيال فينال ديما لا بور دو لا مور ولا لا بور دو لا مالادي. دونك il faut accepter que c'est la fin, c'est une fin معناها c'est normal. كما سرطانات المالادي دالزهايمر توا ولا حتى بريكوس حتى في اج معناها 35 ans ولا 40 ans tu peux attraper la maladie d'Alzheimer على خاطر هو ماهوش مربوط بالفييسمون. من الاول كنا نقولوا كبر خرف مي نو كبر معناها ولا عنده الزهايمر
non, vu le mode de vie, vu احنا شنو نعيشوا هو déjà maladie liée بالنيورون. Les neurones. Donc لا مش بالهرمون. Donc voilà ماهوش lié كان بالفيسمون كان بالكوفيد. Any question? Ça peut être parmi les facteurs. أنا راهو قلتها راهو ما فماش فاكتور بالتوا bien défini للمالادي d'Alzheimer. نجم نعطيك plusieurs facteurs. Mais facteur معناها الأول والآخر ما فماش. هذيك علاش كان جينا نعرفوا الفاكتور الأول والآخر رانا عطينا تريتمون. فهمت شحال؟ هو مرض متميز، مرض خاص يعتمد على الجانب النفسي والتعامل والمحيط. هما الحاجات اللي ممكن يقع المرحل، خاطر هو مرض قديم تعرف قديم تاريخيا اصل الدنيا قبل اجدادنا كبر ولا خرف، لكن المتابعه نتاعو هي اللي تو ربما ولات متابعه علميه، اما المتابعه النفسيه هي اللي كانوا يعملوها ابانا. واضح. باش نسال على الميكوثيرابي معناتها بيان كو ليفيكاسيتي نتاعها تختلف مع ستاج الستاج الاول. اون كونسي توجور معناتها الباسيون اللي عنده مالادي دالزايمر حتى كي نوصل تري افونسي معناتها اون كونسي توجور انه يعملوا ميم في لي سوان بالياتيف. ميم وقت المرض ديجا هو الفرش العادي اللي نجم لا يشرب لا ياكل بالباي بالسيروب اللي تحب انت محدود. نجم تستعمل لا ميزيكوثيرابي على خاطر سي هو إن با اوبليي مي سي كاشي كيلكو بار في الميموار. ما تنجم تحيرهم هذوك لي سوفنير كان بالميزيك الميزيكوثيرابي بالموسيقى مش نابورت كيل ميوزيك خاطر اللي تمشي معك انت منين مثال اعطيني بدي نابورت. انا تو عندي 50 سنه هنا في تونس. هو تونسي مثال نقولوا هو من مرسى تونسي والمدام بدي نابورت هي مثال من الكاف اللي تمشي مثال اللي تمشي معها هي كموزيكا كبيلون بسيكو ميوزيكال بصفه عامه واللي تمسها هي واللي مربوطه بالبيرسوناليتي نتاعها هي وبالاسبي كولتوريل وبالانفونس وباللي تحب من اللي هي انفون راه من اللي هي في حضن امها. خاطر الميوزيكوثيرابي تبدا حتى باللي بيرسوز. شفت لي بيرسوز اللي كنا مغنيو فيهم للصغار اللي سون انكري في الميموار. الدوح انكري في الميموار يتذكرهم حتى وهو ديجا عنده اللي معناها بالمالادي. دونك المسيو مثال مش سي با كومباتيبل مش نفس الباك جراوند اللي خدمت مع المدى. فهمت حبيت نقول معناها ينجم كومبليتمون يقلقها اللي باش نحطوا ليه هوا، ينجم يبكيها، ينجم يذكرها بحاجات خايبه، ينجم هذاك. علاش احنا نقولوا البسيكولوجي مهمه برشا، لازمك تخدم على لاسبي كولتوريل نتاع الشخص. كلكان دو بريزيل ماهوش نفسه كلكان من دشرة نبر من الكاف مثال. هذاك علاش ميزيكوثيرابي تنجم تستعملها حتى هو قاعد يموت في لي سوان بالياتيف تستعمل له الميزيكوثيرابي بور ايدي ا مورير هذاك علاش نقولوا احنا لا في اي لا مور ماهوش بعض سي با بور نو. لا ميوزيك هي تلعب معناها دور الحياه ودور الموت. وهيك ليش الموسيقى كان وقت استمعت ساعات الى قطعه موسيقيه تنشرح، ساعات تسمع قطعه موسيقيه تدمع عينك. وهذه هي قوه التعبير. لاش سني كنشيف. شنو؟ لاش سني كنشيف. لاش سني كنشيف. لاش سني كنشيف. Bien sûr. Bien sûr. Oui, et la question est, est-ce que le bilan se fait selon un psychiatre ou un musicothérapeute? Le bilan psychomusical selon un musicothérapeute. Psychiatre, c'est la psychiatrie. Voilà. Musicothérapeute, c'est la musicothérapie. Psychologue, c'est la psychologie. كلهم مش تلقى بيناتهم relation, c'est normal. كلهم يتعداو بنفس mais chacun والديريكسيون نتاعو ولا chacun ولا l'objectif نتاعو. Un musicothérapeute, شنو الباز نتاعو؟ le sonore, tout ce qui est mélodie, tout ce qui est tempo, tout ce qui est احنا شنو؟ La vie c'est un rythme. La vie c'est un rythme, non pas
Les palmes, c'est des rythmes. Le cœur, rythme, respiration, rythme. احنا عينيك توا كي غمضتها ريتم انت قاعد تحل فيها وتغمض ما تعرفش اللي هذاك الريتم chacun son rythme chacun son tempo mais كل شيء everything in life is a rhythm كل شيء في الحياة هو ريتم كل شيء في الحياة المونجيلا قاعدة تمشي ريتم كل شيء ريتم Bonjour la vie, merci beaucoup. مريانا شكرا لك لأنه موضوع مهم جدا ولابد من المتابعة بتاعه. إن شاء الله مرة أخرى. إن شاء الله. Merci beaucoup. يعطيك الصحة. J'espère j'ai répondu à les questions Paul. Vidéo وين وقع؟ Vous avez quand même profité de l'espace Twitter. Servez-vous, hein. Servez-vous, hein.